دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ الصلوٰۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب حسین بحق اخیک الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ۔ الٰہی ذکر پاک قبول فرما، بانیان دی محنت قبول فرما، جمیع حاضرین دا ٹر آیا قبول فرما۔ مالک دھرتی تے ظلم چھا ڳئے، ساݙے وارث دا جلدی ظہور۔ سادات دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن، وارث دا ظہور ہووے، بھیݨ بھرا دا پلوں بنے، قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے۔ مالک جیڑھے جندرے لڳن، او لہہ پون۔ میں منت آلا ذاکر نہیں جو توں آمین ہی نہ آکھیں تے میں آکھاں میݙو ݙیکھ۔ جݙݨ تیں اپݨے واسطے آمین نہیں آکھݨی، میکوں تیݙی منت دی ضرورت نہیں۔ ہاں، میں مطمئن ذاکر۔ بیمار دی بیماری دا واسطہ ہی، جیندی بیماری دا نام ہئی غیرت۔ کوئی جبر نہیں تیرے واسطے۔ میں اوندی بیماری دا ناں چائے، میݙو ݙیکھ ٻچیا، جئیں بدمعاشاں دے ہجوم وچ بن چادر ماء ٹردی ݙٹھی۔ کوئی ماتمی بیمار، صحت عطا فرما۔ نعلین علی اصغر دا صدقہ، جیڑھیاں جھولیاں اولاد واسطے سکدین، نیک اولاد عطا فرما۔ ہادی برحق، حجت دوراں، امام منتقم دا جلدی ظہور فرما۔ اللہم، تھوڑا ساؤنڈ ودھاویں آواز مائیک دا۔ وعدہ وفائی ہو ڳئی، لسٹ اچ نام درج ہو ڳیا۔ فنا ہے، مر ونڄݨے، منہ تے مٹی آوݨی ہے، 14 دی عدالت اچ ونڄݨے۔ اے سرکار وفا دا علم ہے، قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں، زندگی ایسی گزار کے ونڄ، جݙاں وارث دے متھے لڳیں، علی جیسا امام تیکوں آکھے، تیکوں زندہ رہوݨا چاہیدا۔ نوھی مرݨا تاں تیݙا اپݨا نصیب۔ بات ختم۔ میرے بعد میرے عزت آلے ویر پڑھنے، انہاں دا سایہ قائم رہے۔ ݙو ڳالھیں ہن، حکم ہے ہک ویݨ دا، اوہو کر کے طالب دعا تھی۔ سوہݨا ٻہوں ہئی، پیارا ٻہوں ہئی، اوکھا ٹورس، اوکھا لتھے، ہائے نہ کریں، تیݙا مقدر ہے، جتنا اوکھا لتھا ہے، اتنا پیو لاش تے اوکھا آئے۔ ہاں۔ بس۔ میں لکھ دفعہ وت آکھاں، میں لکھ دفعہ وت، ایندا ناں ہے مجلس حسین، اس دا، جیڑھی اتھوں ہائے نکلی ہے، جیڑھی چار رل کے تساں ہائے کیتی ہے نا، آ صدقہ۔ توں تاں ہک دفعہ میکوں آہدیں، میں لکھ دفعہ وت آکھاں، ہے جو نوکری۔ زندگی ہووے میرے عزت آلے ویر دی، اکھیں وس پئیاں نے تے رو کے آکھنے، جیݙا سوہݨا ہا ایویں پچ پوندا۔ ہائے ہائے، صدقے ہو جاواں۔ کدی پچ پوندا تاں حسین دا اکبر سوہݨا کیݙا ہا۔ یار، اے تھوڑے رنے ہو، تہاݙا گریہ نہیں ہو ڳیا؟ او تہاݙیاں نسلاں آباد ہوون۔ میں لکھ دفعہ، میں لکھ دفعہ مطمئن ہو کے دو ڳلاں میریاں سݨ۔ میں انہاں کوں زیادہ دیر نہیں ٻلیندا، ٹائم ڈھیر پہلے ہا، بھراواں دا حکم منݨا پوندے، ٻہݨا پوندے۔ آ ڳئے ہیں، حاضری لسٹ اچ نام۔ اللہ میݙے بھراواں دی محنت قبول کرے۔ انشاءاللہ نسلاں آباد ہوونے، اے سلسلہ نسلاں تک جاری رہونے۔ سݨ گھنے تاں غریب دی غربت ہے۔ پڑھدا حسین دا اکبر کھڑاں، جے تیݙا ذہن حاضر ہووے تاں، جیندا نہیں ہوندا اپݨا مقدر ہے۔ کربلا چ وݙے قضیے دا نام ہی اکبر ہے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے او میں صدقے ہو جاواں۔ جوانا او زندگی دراز ہووے۔ سبحان اللہ بھائی۔ ڳلاں میں کیتیاں چار۔ سوہݨا، پیارا ہئی، اوکھا ٹورس، اوکھا لتھے، اوکھا پیو لاش تے۔ ہک منٹ میری ڳل سݨ۔ اتھاں ہی ٻہہ۔ میں لکھ دفعہ وت آکھاں۔ او میدان اچ جھݨئی اکبر۔ جگر سنبھال، میں لفظ آہداں، میدان اچ جھݨئی اکبر۔ ٹٻے تے جھݨئی حسین، در تے جھݨیے دائی تے خیمے اچ جھݨیے علی دی دھی۔ تے ٹھڈا ساہ بھر کے آہدی، اماں کربلا دی زمین کیوں ہلی اے؟ فضہ ماتم کر کے آہدی اے، لڳدا ایویں ہے تیݙا اکبر لہہ ڳیا ہے۔ اللہ، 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 زندگی ہووی، وین قبول ہووݨی بھائی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے، سوہݨے رو۔ اکبر لے۔ پتر نالوں پیارا ہیس بابا جی، بھیݨ دا برقع۔ میدان اچ پتر اے، خیمے اچ بھیݨ۔ پہلے میدان نہیں ڳیا، در تے آ کھڑے۔ اے توڑ تک ہتھ ٻدھی کھڑاں، کہیں عزادار دا دل ݙکھے معافی ݙیویں، میں کݙاں عریان نہیں پڑھیا۔ ادب و حیا نال تطہیر آلے گھر دا ذکر کرینداں۔ اندروں بھیݨ اے، ٻاہروں بھرا اے۔ اندروں بھیݨ پچھدی کھڑی اے، لہہ ڳئے؟ غریب آہدے، لہہ ڳئے۔ بھیݨ کھڑی آہدی اے، وت جیندا ملیندیں؟ کوئی ٻیٹھے جیندے جگر اچ درد ہے اکبر دا؟ کوئی ٻیٹھے جوان جیندے جگر اچ اکبر دا درد ہے؟ صدقے، صدقے۔ اجازت ہووے تاں ݙو ڳالھیں بھئی، ہک یا ݙو ہے۔ پڑھی کھڑاں بھائی نہیں۔ شبیر آہدے ملینداں۔ اوکھا ٹرئی میدان ہے۔ ڈھیر تفصیل ہے ساری نام۔ میدان اچ آ کے ݙٹھس فقیر ہے۔ اے کاسہ ہے۔ ویݨ ودا کریندے، ہائے جوان، ہائے جوانی۔ بندے سوچن انہاں دا اپݨا مقدر ہے۔ شبیر قریب آ کے پچھے، کوئی جوان ونڄائی؟ فقیر آہدے، میݙا نائی۔ غریب آہدے، روندا کیوں ہے؟ فقیر آہدے، تائیں ݙٹھا جو نائی۔ کربلا دا غریب آہدے، تئیں ݙٹھا ہے؟ فقیر آہدے، میں ݙٹھا ہے۔ شاباش، شاباش، زندگی ہووے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ تئیں ݙٹھا ہے؟ میں ݙٹھا ہے۔ غریب آکھے، ہک کوں میں ڳلیندا وداں، میݙے نال نشانیاں ملا۔ فقیر آہدے، ملینداں۔ اے ہے امیر، اے ہے فقیر۔